ضمن سفر کاری سروزیر جمهوری تاجیکستان قاهر رسولزاده و رئیس ولایت خاتون دولتعلی سعید در شهرک خوجامستان ناحیه عبدالرحمن جامی از مرکز خدمترسانی زمانوی سه آشیانه حمام برای 10 جای کاری دیدن کرده به فعالیت آن حسن آغاز بخشیدند. انشاءات مذکور از جانب صاحبکار محلی جمالالدین حسنов به مناسبت جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در کوچه سامانیان مرکز ناحیه با خرج زیاده از 1.5 میلیون سومانی با شرایط زمانوی بنیاد گردیده است. آشیانه یکم و دوم بنا نقطه قبول میزاجان، یک حجره عمومی، 3 حجره علاهیده، 2 عدد حوض، 4 حجره بوغی، 4 پیچ علاوی و دیگر نقطه‌های خدمترسانی جایگیر شده است. آشیانه سوم برای خدمترسانی‌های درمانبخش از جمله حجامه، محض و دیگر نمودهای طبابتی آماده گردیده، همچنین با 2 آبانبار 10 تنگی با نظام تقسیمات آب جهازانیده شده است. بینای نوی خدمترسانی در مرکز ناحیه عبدالرحمن جامی از جانب صاحبکار جوابگو به طلبات زمان معاصر ساخته شده. از آن مهمانان و ساکنان ناحیه میتوانند ثمرناک استفاده برند. مسئولین در سمت ثمرناک استفاده نیروی برق تدبیرهای ضروری اندیشیده. بینای نوی خدمترسانی با ترانسفورماتور علاهیده برای تامینات استواری برق و 4 قبور آبپرتای سپتیکی نصب گردیده است. ما صاحبکاران ناحیه تصمیم گرفتیم که یک حمام زمانوی ساخته برای استفاده دهیم. در انشاءات مذکور زیاده از 10 نفر ساکنان محلی به جای کار تامین شدند. ما صاحبکاران کوشش به خرج می‌دهیم که منبر نیز در رشد و پیشرفت میهن عزیز خودمان سهم ارزنده گذاریم. سروزیر جمهوری تاجیکستان قاهر رسولزاده ضمن صحبت تاکید داشتند که امروز همه صاحبکاران محلی در بنیاد انشاءات گوناگون و روند کارهای آبادانی نظررس میباشد. پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان جهت رشد ساحه صاحبکاری به صاحبکاران وطنی سبوکی و امتیازهای فراخ را فراهم ساخته است. نتیجه دستگیری و غمخوری‌های سرور دولت بود که امروز صاحبکاران وطنی فعالیت نظررس دارند. در ادامه سفر کاری سروزیر جمهوری تاجیکستان و رئیس ولایت خاتون در ناحیه عبدالرحمن جامی بینای نوی شعبه قبول بیماران و یاری تعجیلی بیمارخانه مرکزی ناحیه را مورد استفاده قرار دادند. طبق اطلاع مسئولین ساحه بینای شعبه قبول و یاری تعجیلی سال 1954 بنیاد گردیده تا امروز به اهالی خدمت طبی می‌نمود. از سبب کهنه و فرسوده گشتن آن و جوابگو نبودن به طلبات امروزه بینای مذکور به مناسبت جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با دستگیری مقامات اجرایی حکومت دولتی ناحیه و صاحبکاران و شخصان وطن دوست از نو بنیاد و مورد استفاده عموم قرار گرفت. بینای نو در مساحت 31 به 12 متر مربع قامت افروخته جوابگو به طلبات زمان معاصر ساخته شده است. بنا از 12 حجره عبارت بوده. در آن حجره های قبولی شهروندان، طبیبان جراح، امراض درونه، سوزندارو، جراحت بندی، احیاگری، حجره کودکانه، تشخیص اولتراسادا، ثبت برق دل و حمام جای داده شده است. ضمن بازدید مهمانان گفته شد که با دستگیری وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی و صورت حساب مخصوصی بیمارخانه با خرج زیاده از 1 میلیون سومانی حجره های نوی بیمارخانه با تجهیزات نو زمانوی طبی خریداری و نصب کرده شده است. افتتاح و به فعالیت شروع نمودن انشاءات نوی ساحه تندرستی قدم مهم در بهترسازی سطح خدمترسانی طبی به اهالی ناحیه عبدالرحمن جامی معنی داد کرده شد. ضمن شناسایی با شرایط مهیا گردیده سروزیر جمهوری تاجیکستان قاهر رسولزاده به صفت کارهای انجام یافته بهای بلند داده. افتتاح چنین انشاءات معاصر زمانوی را با استقبال جشن بزرگ ملی 35 سالگی استقلال دولتی اقدام شایسته و نمونه عبرت ارزیابی نمودند. سروزیر مملکت به مسئولین و کارمندان ساحت دستور دادند که هنگام مراجعت بیماران و کارافتادگان معامله و معاشرت خوب کرده در سمت رسانیدن کمک اولیه طبی با دست و دل نیت پاک خدمت طبی به آنها رسانیده شود. در ادامه سفر کاری در دهه سنبوله جماعت دهات سیاد ناحیه عبدالرحمن جامی با اشتراک سروزیر مملکت و رئیس ولایت خاتون بینای دو آشیانه بنگاه سلامتی، کارگاه دوزندگی و سرتاراشخانه را مورد استفاده قرار دادند. بینای مذکور از جانب صاحبکار محلی بنیاد گردیده. ساکنان این انشاءات تازه بنیاد را تحفه پیشوای معظم ملت بخشیده به جشن 35 سالگی استقلال دولتی ارزیابی نمودند. 22 نوامبر سروزیر جمهوری تاجیکستان قاهر رسولزاده و رئیس ولایت خاتون دولتعلی سعید در ادامه سفر کاری در ناحیه دوستی از فعالیت جمعیت سهامی پوشیده جونتای خاتون سینسیلو دیدن کردند. این کارخانه بزرگ صنعتی از لحاظ اقتدار استحصالی و سطح تکنولوژی در آسیای مرکزی بی‌نظیر بوده. با دستگیری سرمایه‌گذاران و متخصصان جمهوری مردمی چین در همکاری با جمهوری تاجیکستان تأسیس یافته است. طبق اطلاع مسئولین کارخانه مذکور سال 2015 به فعالیت آغاز نموده. آن با تکنیک و تجهیزات معاصر زمانوی شرکت
ширкатҳои бонуфузи чинӣ барои коркарди пахта ҷиҳозонида шудааст. ҷамъияти саҳомии пӯшидаи ҷунтаи хатлон синсилу дар ноҳияи дӯстӣ дар соли 2025 беш аз 20200 тонна пахта барои коркар қабул намуда, то ин муддат зиёда аз 16000 тоннаи онро коркар ва ба истеҳсолот равона кардааст. дар ин корхонаи бузурги саноатӣ 360 нафар мутахассисону коргарони маҳаллӣ бо ҷойи кори доимӣ ва 1200 нафар бо ҷойи кори муваққатӣ ва маоши баланд таъмин мебошанд. зимни боздид ба сарвазири ҷумҳурии Тоҷикистон иттилоъ дода шуд, ки корхонаи мазкур дар ноҳияи дӯстӣ дорои зиёда аз 4000 гектар замин барои кишту парвариш ва истеҳсоли пахта мебошад, ки он яке аз бузургтарин истеҳсолкунандаи ин ашёи хоми ватанӣ дар минтақа ба ҳисоб меравад. сарвазири ҷумҳурии Тоҷикистон Қоҳир Расулзода саҳми роҳбарияти ҷамъияти саҳомии пӯшидаи ҷунтаи хатлон синсилуро дар самти аз худкунӣ ва ба гардиши кишоварзӣ ворид намудани заминҳои бекорхобидаро назаррас арзёбӣ намуда, ҷиҳати боз ҳам бештар ба роҳ мондани ҳамкориҳои судманд дар самти пахтакорӣ ва таъмини тухмиҳои хушсифат ва расидан ба натиҷаҳои назарраси истеҳсолӣ ба масъулини мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Хатлон ва ноҳияи дӯстӣ дастуру тавсияҳои судманд доданд.